السلام علیکم ناظرین، تاریخ نا سفر جاری ہے۔ تے اج اساں موجود ہاں میلہ بابا شاہ جہان چشتی المعروف میلہ سرہ نا۔ تے اتھے آئے ہاں جناب، میلے نا کنسپٹ ہندوستان نی تاریخ، برصغیر نی تاریخ ہی بڑا پرانا میلہ میل ملاپ چوں نکلیا۔ اور میلے صدیاں تو، ہزاراں سالاں تو چلنے آئے۔ لوگ اتھے آنے، کٹھے ہونے۔ اس میلے نی سب تو بڑی خاصیت اے ہونی سی کہ ہر رنگ، ہر نسل، ہر قوم نا بندہ آنا سی اتھے، اپنے لوکاں کی ملنا جلنا سی، بہت سارے مسائل حل ہونے سن، جرگے ہونے سن، نویں تعلق بننے سن۔ اسے طرح نا کنسپٹ جیڑا وا دنیا نے تقریباً ہر معاشرے وچ، ہر مذہب وچ موجود ہے۔ اور اگر اس کنسپٹ تے غور کیتا جائے تو اسلام نے اندر اے میلے نا تصور نماز نال ملنا ہے۔ اسی طرح جس طرح ہندوستان نے لوگ سال وچ ایک دفعہ کٹھے ہونے، ساڑے مسلمان دیہاڑی پنج دفعہ کٹھے ہونے، اگر کوئی سمجھا۔ او پہلا میلہ اللہ کیتا۔ ہاں ملکاں ویکھ تے سجدہ وے کیتا۔ جیڑا ویکھ تے گیا ڈر وے، چل میلے نوں چلیے۔ او آخر جانا گھر وے، چل میلے نوں چلیے، چل میلے نوں چلیے۔ او آخر جانا مر وے، چل میلے نوں چلیے۔ او میلہ پل دی پل وے، چل میلے نوں چلیے۔ او آخر جانا ای گھر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے تے جی اج 18 مئی بروز اتوار 2025، سر جلال خان، کرونٹا سکندرال، تحصیل سواوا، ضلع جہلم تو تساں نال میں مخاطب ہاں۔ چار روزہ پروگرام میلہ شاہ جہان چشتی رحمۃ اللہ بمقام سر جلال خان، کرونٹا چرنا، تحصیل سواوا، ضلع جہلم، 15 تاریخ شروع ہویا۔ ڈفرنٹ ایونٹ سے جنہاں چ والی بال سی، بیل دوڑ سی، نیزہ بازی سی، شعر و شاعری سی۔ اس تو بعد اج انشاءاللہ تاریخی کبڈی نا میچ چند لمحے تو بعد شروع ہونے والا جی۔ میدان نی تیاری تقریباً مکمل ہو گئی ہے۔ دوئے ٹیماں جنہاں چ 90% انٹرنیشنل کھلاڑی نے کبڈی نے، پورے پنجاب نی نمائندگی کر رہے، او ساڈے پنڈال اچ تھلے سایہ دار درختاں تھلے جناب براجمان ہن، اور جو انہاں کی کال کیتی جاسی، او میدان اچ آ جاسن۔ تے سر جلال خان نے مقام تے منعقد ہونے والا اے 117واں پروگرام ہے، جس وچ اس نی سر فہرست جڑی ہے کبڈی ہے۔ ایک تاریخی مقام ہے اور اس حوالے نال کبڈی وچ جڑی ہے وہ تاریخی ہے۔ میں خود 11 سال کھیڈے ہاں، اس تو بعد 45 سال ہو گئے اس پروگرام کی آرگنائز کرنا پیا۔ انشاءاللہ پوری امید ہے کہ تساں اج نے پروگرام چ لطف اندوز ہوسو اور ساڑے واسطے دعا بھی کرے کہ اللہ تعالیٰ اساں کی توفیق دے، ساڑے علاقے کی توفیق دے، ساڑے جواناں کی توفیق دے کہ اس قسم نے جڑے ثقافتی پروگرام ہے اور ہیلدی ایکٹیویٹیز جڑی ہے منعقد کرنے رہواں اور تساں نال جڑے تے ملے رہواں۔ میرا پوٹھوار زندہ باد، پاکستان۔ یہ سر جلال خان نی دھرتی ہے، اس نا اپنا ایک تاریخی پس منظر ہے اور اس نال تساں نا تعاون جڑے ہے۔ اور اتھے پر کوئی تاریخی کبڈی میچ ہوئے، اس وچ اج نے میچ وچ شامل ہے۔ اس واسطے بھرپور تعاون کرو۔ پار میدان بالکل خالی ہے، پار چلے جاؤ، زیادہ بہتر کبڈی نظر آسی۔ السلام علیکم جناب، اج کرونٹے والے میلے تے جناب عالی دو ٹیماں پنجاب دیاں جیڑی میں اپنی محنت نال منگائیاں نا، تے انہاں نال مطلب ہے کہ انہاں نوں اچھا انعام، لکھاں نے حساب نے کہ انعام دتا جاسی۔ تے اللہ نے حکم نال میچ بہت اچھا ہوسی اور بڑے لوگ خوش ہوسن۔ تے مہربانی کری کہ جناب عالی تساں وی اگر موقع ملے تے تکو۔ پنجاب بلو، پنجاب بلو ٹیم میدان وچ آ گئی جی۔ انہاں نا تعارف نالو نال کرانا، شمس لطیف ٹیم کوچ جی، اے خود انٹرنیشنل کبڈی پلیئر پاکستان۔ خالد بن صاحب آ گئے، ویلکم۔ اج نے ریفری امپائر، تساں جناب میدان کو۔ زندہ باد۔ نوید خالق بٹ بھی موجود ہے جی۔ ممتاز بٹ، ٹیم نے نام فوراً پہنچاؤ سنگی، فوراً نام لکھاؤ یا پہنچاؤ۔ دیر نہیں کرنی، میدان بالکل خالی کر دینا۔ کوچ واسطے جد تک دو کوچوں تو علاوہ بندہ ادھر ہوئے گا، وارا کوئی نہیں سکنا۔ انہیں کیا خود یا پار چلے جاؤ یار، اساں کول آ جاؤ، سب کرسی تے تہانوں بٹھانا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہم سر جلال خان کے مقام پر موجود ہیں۔ آج کبڈی کا ایک اہم کھیلا جا رہا ہے۔ پنجاب کے نامور جو پلیئر ہیں وہ کھیلیں گے۔ تو آپ سارے جو ہے نا وہ ابھی دیکھ رہے ہوں گے کبڈی کا جو میچ ہے، آپ انشاءاللہ اس سے محظوظ ہوں گے اور ایک اچھا کھیل پیش کیا جائے گا۔ ایک کبڈی ہے، دسنا بھی ہے، سٹ بھی مارنی ہے، دھفا بھی مارنا ہے، دھفا بچانا بھی ہے، پوائنٹ بھی گھننا ہے۔ اے پوائنٹ والی کبڈی ہے۔ اے نہیں کہ اتھے ہی مارنے دے بعد پوائنٹ کر گئے۔ ہاں۔ تے پتر 70 گز ناپ کے میں پیڑ بنائے۔ ہاں، کیا بات ہے۔ اس کی آخنے کبڈی۔ اے او نہیں کہ جٹو مٹو کٹو پھٹو۔ اے ٹر گیا۔ وقاص، ماسٹر جی، تساں نا منہ وقاص، وقار ہی لگا۔ ہاں، اے ماسٹر تاج، تہاڑیاں کوکاں۔ وقاص جپھا مارسی فیصل آباد۔ بہت ٹائم دا کرنا یار۔ شانی بٹ حافظ آباد کبڈی کر رہا، وقاص فیصل آباد والا جاپھی۔ شابا بھائی، دیر نہیں کرنی، پنو صاحب نے کسے کول ڈیلے نہ کرو، لوکاں دور جانا ہے، مرسے بھی کرنے، دلیری بھی کرنی ہے۔ شابا بھائی، شابا بھائی، شابا بھائی، شابا بھائی۔ اے مارن گئے کھبے پٹھے پر۔ تساں ہو تو پھر پتہ لگا نا۔ البتہ تساں او جٹو شٹو اور تکے وے۔ بھائی دسو، اس لے زیادہ تر کرکٹ نے کھلاڑی بیٹھے ہو، او کیڑا قانون ہے جی؟ بیٹسمین آخنا جی کہ بالر ماڑی مرضی نہ ہوسی۔ ہتھ لگ گیا بھائی۔ آہا، آہا، آہا۔ اے، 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 ٹر گیا۔ شانی بٹ۔ عدیل چندن سرگودھا جپھا مارسی، زریاب لیا۔ کسے دور وچ اعجاز پٹھان ہونا سی، او میانوالی نے سی۔ اے لئیے تو آیا جی، بہت دور تھلاں نے علاقے چ۔ زریاب جپھا مارسی عدیل چندن سرگودھا۔ چل بھائی، لئیے آلیا۔ تاریخی مقام سر جلال خان۔ سر جلال خان تو بلا مراد تالاب، جڑا جلال خان نے 1579 تو لے کے 1583 چ تعمیر کیتا۔ سب تو تاریخی مسجد رانی منگو مسجد، جڑے برصغیر نی دوسری تاریخی مسجد ہے، شاہی مسجد کول بھی ہے، پرانی ہے، وہ بھی اتھا موجود ہے۔ ہتھ لگ گیا نا؟ ہے ہی نہ، پتہ لگ کہ تساں دینے ہو نا، کہ عنقریب انشاءاللہ پابندی لوانی لو۔ اے کبڈی کرے، چیلنج اے کبڈی کرے، وقاص جپھا مارسی، رحمان جٹ۔ بڑی دیر میں انتظار کرنا سی جی، وہ کبڈی نہیں کرنا، میں اس نال ساریاں مکاسا۔ اے بھائی جی، دوڑی پینے۔ ڈرون نال ایک صحیح قابو ہویا، او بٹ آلا۔ کدھر ڈرون کون لے رہے؟ بیٹری دے۔ جا رہے اسی نا۔ بیٹری کتنی، بیٹری؟ آواز کرنا سی بڑی دیر نہیں، بندے اگے نہ ہو بھائی جی، کبڈی جاری۔ اے تاریخی مقام ہے سر جلال خان۔ اے جلال خان نے تعمیر کیتا سی 16ویں صدی وچ۔ تاریخی مسجد منگو رانی۔ پرانی، اے برصغیر نی دوسری مسجد ہے، اس تو پہلا مسجد نا کوئی ریکارڈ نہیں، شاہی مسجد تو پرانی ہے۔ شاہ جہان چشتی نا دربار اتھا موجود ہے۔ اتھا نی ڈیولپمنٹ نے حوالے نال ہتھ آلے لگا نہیں، میں نالوں نال دساں کہ جنہاں جنہاں شخصیات اتھا نی پروموشن وچ، ڈیولپمنٹ وچ حصہ کیتا، تاریخ وچوں درج ہے، لیکن میں بیان کرنا ضروری سمجھنا۔ ہتھ لاؤ بھائی۔ شابا بھائی، کیونکہ معزز مہمانان گرامی ساڑے بیٹھے نا، ساڑے چیف گیسٹ کسے وجہ تو نہیں آئے، لیکن یہ سارے انہاں نی نمائندگی پہ کرنے۔ انہاں نے میں گوش گزار جیاں چیزاں کرساں اور یہ خواہش کرساں، تمنا بھی کرساں، آرزو بھی کرساں کہ انہاں تے اگر عمل درآمد ہو گیا تے آن والیاں نسلاں واسطے بھی صدقہ جاریہ ہوسی۔ شابا بھائی، ہتھ لا جوانا۔ ہتھ لا گیا۔ اے اور کڑکی نے وچوں نکلیا جی۔ جی اے جٹا۔ شانی بٹ تے چن جٹ۔ ہاں، ہاں، نکل گیا۔ پارٹی دی حکومت سی، چوہدری ثقلین صاحب مہمان خصوصی سے، انہاں نے تعاون نال اے تاریخی سٹیج پورے پاکستان کسے جگہ سٹیج موجود نہیں جڑا اتھا موجود۔ اس تو بعد وقت گزریا، بجلی آئی۔ کاف لیگ نا دور سی، چوہدری شہباز صاحب نے دور وچ سر جلال خان تے بجلی لگ گئی۔ 11، 11 پنجاب گرین نا پنجاب بلو اور ممتاز بٹ پنجاب گرین نے 9 پوائنٹ جی، مقابلہ جاری۔ اور میں دسن لگا ساں جی، اس تو بعد وقت آ گیا، پی ٹی آئی دی حکومت آ گئی جی۔ ایک کارپٹ روڈ بنی ہے جڑی، اس تو بعد دربار دی توسیع ہوئی، لنگر خانے نئے بنے، مسجد منگو رانی دی توسیع ہوئی، راجہ یاور کمال ایم پی اے سن، انہاں نے دور وچ ہوئی۔ سر جلال خان 450 سالہ تاریخ ہے اس نی، پہلی دفعہ اس نی کھدائی ہوئی، 8 لاکھ روپیہ چوہدری فرخ الطاف جڑے ایم این اے سن، انہاں نے ذریعے ہویا۔ اس تو بعد اسے اساں موجود ہاں، ساڑی نئی قیادت ہے، اساں خوش قسمت ترین ہاں لوگ کہ ساڑا ایم این اے پہلی دفعہ 50 سال تو بعد پہلی دفعہ ساڑا ایم این اے وفاقی وزیر بنیا۔ ڈاکٹر غلام حسین تو بعد ساڑا ایم این اے اگر کوئی ہے تو بلال اظہر کیانی، انتہائی پڑھا لکھیا جوان، انتہائی ایجوکیٹڈ جوان، انتہائی انرجیٹک جوان ہے، صلاحیتاں والا جوان ہے، قابل اعتماد جوان ہے۔ اور اساں امید کرنے ہاں ساڑے ساتھی بیٹھے فضل علی، غلام حسین کیانی، مہر فیاض اور عاصم کیانی کہ بلال صاحب تک آواز پہنچنی چاہیے۔ میں خود بھی ملساں، سپاس نامہ پیش کرساں کہ سپورٹس کمپلیکس اتھے ہونا چاہیے۔ دیگر ساڑا پروگرام ساری جڑا چارٹ آف ڈیمانڈ ہے اساں پیش کراں گے اور انشاءاللہ امید کرنے ہاں کہ بلال صاحب نے دور وچ اے تاریخی مقام انتہائی تاریخی بن جاسی۔ اور میں پہلے بھی دسیا کہ تساں نی کاوش آن والی نسلاں واسطے صدقہ جاریہ بن جاسی۔ ساڑا معزز ساتھی ہے، انٹرنیشنل کھلاڑی ہے، سابقہ آرمی نا جوان ہے، شمس لطیف اس کا نام ہے۔ دوم ٹیم اے جناب 1 لکھ تے 20 ہزار روپیہ بدست مہر محمد فیاض صاحب۔ شمس لطیف صاحب، اس انٹرنیشنل کھلاڑی سے تالیاں، ایک کوچ ہے۔ آج مین آف دی میچ، بیسٹ پلیئر آف دا میچ، شانی بٹ، حافظ آباد، شانی بٹ پتر۔ ریاض مفضل کیانی صاحب کے دست مبارک سے۔ شانی بٹ، راجہ علی چیف کوآرڈینیٹر جی، چیف کوآرڈینیٹر سلطان پور نال تعلق ساڑے سوہنے جوان جی۔ اج نا بیسٹ جاپھی، بیسٹ جاپھی، اس نا والد انٹرنیشنل کھلاڑی، اپنے ہتھیں سے کھڑایا۔ انڈیا کے خلاف 1998 کا میچ ہوا ورلڈ کپ، جناح سٹیڈیم، اس نے والد نے چھکے بڑے مارے، انڈیا کے خلاف کامیاب ہے۔ اس کا بیٹا ہے رحمان جٹ۔ بدست غلام حسین کھلوچ۔ حفیظ انہاں نے بیٹا رحمان چانڈ۔ آ جا پتر۔ بڑی سختی کھادی، جپا چنگا مارے۔ بھرپور تاڑی۔ اج نا بہترین سائی جڑا ہے، او رنر اپ ٹیم نا ہے۔ اے پرار کتنی گڈیاں؟ 73 گڈیاں فیصل آباد۔ ٹھیک ہے۔ احسن قاضی نے دست مبارک نال اے دتا جاسی کپ۔ اے میرا پتر، شاباش بچہ، بہت اچھے۔ اور ساڑے بہت ہی سینئر کبڈی کھڈیار، اج ریفری میری ایسا کا دان چا، 1972 چ میں پہلی باری کھیڈیا تے پہلے دے کھیڈنے سے منیر کیانی صاحب لہڑی نال انہاں نا تعلق ہے۔ میں چاہساں کہ اج نی جڑی رنر اپ ٹرافی ہے، او منیر کیانی صاحب نے ہتھوں دتی جائے اور وصول کرسی ٹیم کپتان نواز اسماعیل، رنر اپ ٹیم نواز اسماعیل، حافظ آباد۔ نواز اسماعیل، حافظ آباد، بدست منیر کیانی آف لہڑی۔ آ گیا، تالیاں اس بچے واسطے، بڑا جذباتی کھلاڑی۔ ندیم خالق بٹ، سن آف شیر پنجاب خالق بٹ وصول کرسی۔ خالق بٹ صاحب، آ جا بچے نال جی۔ ایسا بہت بڑا جوان، فخر شیر پنجاب خالق بٹ، آ جاؤ جی۔ بڑے باپ کا بیٹا ہے ندیم خالق بٹ۔ جی ناظرین، تساں کبڈی نا شاندار میچ تکیا اور صحیح معنی جڑی کبڈی ہونی ہے، او تکائی گئی لوکاں کی، جڑا کبڈی کھیڈنے نا صحیح طریقہ کار ہے۔ لیکن کچھ گزارشات اساں عوام نی طرفوں، اہل علاقہ نی طرفوں تے میں اپنی طرفوں بھی کرنا چاہنا کہ تساں اس گراؤنڈ نی اگر صورتحال تکو، اپر ڈرون ویو تساں تکی سکنے ہو کہ اس نی قدرتی شکل ایک ریس کورس گراؤنڈ نی طرح ہے۔ اور اگر اساں گزارش کرنے ہاں موجودہ حکومت تو کہ اس گراؤنڈ پر تھوڑا جہا اگر خرچہ کیتا جائے تو آن والی نسلاں واسطے بڑا بہترین ایک ریس کورس بن سکنا ہے عوام نے واسطے، اور آن والی نسلاں واسطے بہترین ایک کھیلاں نی جگہ بن سکنی ہے۔ ساڑے آن والی نسلاں اس جگہ تو استعمال کرن اور مستفید ہوئی سکن۔ آن والے دور وچ کھیلاں واسطے رجحان کم ہونا جانا پیا، اور تساں تکی سکنے ہو کہ اج نا میلہ ایک کامیاب کبڈی میچ سی، ہزاراں نے تعداد وچ عوام شرکت کیتی، اور اساں امید کرنے ہاں کہ سر جلال نے گراؤنڈ ایک تاریخی جگہ، اے شاد و آباد رہسی، اسے طرح اتھا میلے لگنے رہسن، لوگ اچھنے رہسن، ملنے جلسن، اور اے گراؤنڈ ہمیشہ آباد رہن جی، اساں نی دعا ہے۔